السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ سوہݨا ٹھیک ہو؟ تکڑے موٹے، خیر صلا؟ اللہ دی رحمت۔ سوہݨا، اے کیہاں کم دھندے شروع کیتے ٻیٹھو؟ وے یار، اے غریب جو تھیوسے، ٹکر مانی دے چکر اچ سے، اے جیڑھا بھاڄی پئے چڑھیندے سے۔ واہ۔ غریبیں دے ہوندن بھاڄیاں تے امیریں دے ہوندن سالن۔ اچھا۔ تے خاص طور تے جیڑھے اساں سرائیکی وسیب والے بھرا ہیسے نا، ساݙی ہر شے نرالی ہے۔ اے ہݨ اے وصل ہے، لوگ اینکوں پیاز سݙیندن، اساں اینکوں وصل سݙیندے سے۔ اے ٹماٹر ہے وے۔ اچھا۔ اے چھری ہے۔ اے کھیرا ہے وے۔ کھلونا کھیرا ہے وے۔ ہاں، کھیرا ہے۔ اے وے دیگڑی۔ ٹھیک ہے۔ اے گھیو ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ گوشت سوہݨا وختی صاف کرو۔ اے گوشت نہیں سئیں، اساں سرائیکی جی بھاڄی۔ بھاڄی آہدے سے۔ بھاڄی ککڑ دی؟ ککڑ دی بھاڄی۔ اے ککڑ دی بھاڄی ہے سئیں۔ اے چلھ ہے۔ ٹھیک ہے، بس ول ٻیا کیا؟ ٹکر مانی دا چکر۔ بݨاوݨا شروع کرو، بکھ لا۔ ہاں، نکلدے۔ ہک ٻی مہربانی کر، اے جیڑھے کجھ سرائیکی بھرا میݙی ڳالھ سݨدے پن، واسطہ وے قرآن دا، خواجہ صاحب دا واسطہ وے، ہک مہربانی کرو، کم از کم ٻیا کجھ نہ تاں او جیڑھا گھنٹی والا بٹن ہوندے، ہونکوں تاں ایویں انگوٹھا ماریا چا۔ ہاں، چینل کوں ایہو کرن۔ چینل کوں اے جیڑھا او کیا سݙیندے سئیں؟ سبسکرائب۔ سبسکرائب ہے تے بھاویں جیڑھا نہ تاں میکوں نہیں آندا، لیکن ہونکوں ایویں ایہو کرو چا، دٻا ݙتا ایویں، دول وڄا ݙتا۔ ہاں، ٹلی منڈن۔ تے جیڑھی او ٹلی کھڑی ہوندی ہے وے، ہک ٹلی ہوندی ہے ݙاندیں والی، جیڑھی اے مال دے ڳل اچ ٻدھیندی ہے، او نا، اے ہوں شکل دی ٻی ٹلی کھڑی ہے وے تئی۔ ہاں۔ ہونکوں اے جیڑھا نا انڳل ہے، انگوٹھا ہے، جیڑھی شے ہونکوں تاں ایویں انڳل ݙے ݙتی۔ ٹھیک ہے۔ سرائیکی بھراوو، اے لازماً اے کرائے وے۔ اڄ سوہݨو، بھراؤ، سڄݨو، تہاکوں ہک خاص شے ݙکھالاں، اپݨے سرائیکی وسیب دا خاص تحفہ۔ تے میں ایندا ناں تہاکوں نہیں ݙسیندا جو اے کیا ہے۔ کمنٹس اچ یار میݙے ݙسیسن جو اے کیا شے ہے۔ میں ناں نہیں گھندا۔ تساں کمنٹ اچ ضرور ݙسیسو جو ایکوں کیا آکھدن۔ ٹھیک ہے۔ تے تہاݙے سامݨے میں ایکوں کھمدا ہاں، ہک خیر دا اے پکا کھڑے، ٻئے کچن، اے پکا کھڑے۔ تے ضرور ݙسیسو جو اے کیا شے ہے۔ ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہلے کجھ پکدا ودے۔ ضرور ݙسیسو جو اے کیا شے ہے۔ اے اپݨا خاص، اپݨے وسیب دا خاص تحفہ ہے۔ ہک تہاݙا ٻیا میں ایویں دماغ اچ آکھو چا جو اے انگور ہے، تاں میں ݙسا ݙیواں، سوہݨا، اے انگور کائنی۔ ہاں، انگور دی ول ہوندی ہے، اے درخت ہے۔ ماشاءاللہ، اے وݙا درخت ہے، کجھ اندھاری اچ ڈھہ ڳئے تے کجھ اے کھڑے۔ ایندا ناں ݙسیسو جو اے کیا ہے۔ ملک ساجد دعوت کیتی حاجی سیف اللہ خان کوں۔ ماشاءاللہ۔ اپݨا حاجی اویس خان کوں، زبیر شاہین آئے ٻیٹھن۔ ݙیو حال خیر دا، کم ریڈی ہے؟ کم ریڈی ہے، بہترین۔ اپݨا سالن پک ڳئے۔ سوہݨا، ول روٹیاں آئے لتھن، ڄلو، ڈھڈ درد بکھ ول۔ جی ہاں، ڄلو۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ آؤ، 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 چاؤ مڈی۔ ماشاءاللہ سئیں، خیر دا آ ڳئے، آ ڳئے، آ ڳئے، چاچا واحد بشکا آ ڳئے۔ آ ڳئے چاچا واحد بشکا۔ اے مکا بھائی۔ حاجی صاحب ݙے تے بھیڄو۔ مالکا، اے بکھ دے رنگ ہن وے۔ جوان کوں ݙیکھ کیݙے کشتی والے کھاڑے دے وچ جوان لڳدا پئے۔ اے بکھ دے کم ہن وے۔ بکھ ایہ جی شے ہے۔ جے ذری دیر ٻی نہ ملدی، حالی چولا لتھے، پتہ نہیں ولا ٻیا کیا لہیا۔ اچھا، جاوید بخش ٹیکسی ݙیو، جوان ماندا۔